الله يخرب بيت كده يا ناس. لا حول. يا مرحبا، السلام عليكم. عليكم السلام ورحمة الله يلا وبركاته. يلا حي، كيف حالك؟ ها يلا ايش قلت؟ يلا حيو. ايش قلت تو انت؟ ايش قلت فيني انا؟ سعد يا واعمل وش لا إيه قلت رجعت فيني انا؟ انا سوسو. الله تقيس عليا يا بنت، انا واقع بيت الحب، بيت الحب. ايه بتنسيني؟ يخرب بيت امك الكبسه اللي بتاكلها بتكبس على دماغ امك. امي امي امي. لا مش امك، شو امك أمك؟ كبسة. شو يا أمك؟ اخي مش ام، يا اخي مش امك الكبسه، الكبسه الزفت. عو هلا. شوف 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 ها. ها شوف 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 إيه. شوف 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 ها شوف. يلا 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 شوف ها. اخلص والله يلا. اخلصي. يلا شوف ايش ايش قلت ايش قلت ايش قلت؟ يلا شوف شوف مش شوف، شايف شوف. حاجة. شوف. طيب اصبر، طيب اصبر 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 شوف. بتختبر نظري يا ابني. خلاص اصبر اصبر شوف ها شوف. يلا شوف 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 شوف. okay شوف. لا اله الا الله. يلا شوف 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 شو تشوف؟ انت علقت. لا انت لا. مفتوم على شوف. اخلص. شوف شوف يلا شوف شوف شوف. ابو ده وش وجهك وجهك الاخضر. شوف يلا شوف. عيل عيل ورع ورع في اعدادي، عيل هربان من المدرسة في اسمع، اعدادي في, وش في, فرق؟ في المتوسط هربان من المدرسة. وش طيب اسمع، وش فرق وجهك بال like الاخضر؟ شوف بص بص تعال اقعد قدامي كلمني كده، اقعد قدام. خلاص دقيقة دقيقة شوف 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 ها شوف ها okay شوف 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 شوف. ها الله يحرقك كده. الو شفت؟ شفت؟ يا ريتني ما شفت، يا ريتني ما شفت. نهار اسود ومنيل بني مكوى مكوى من غير سلك، من غير سلك. ايه ده؟ ايه اللي لا بتعمله تمت. ده؟ كيف ذا الجيش معي؟ كيف؟ في دم جيش بيارة خراب مسدودة بيارة بيارة. وجهك الغطاء صح؟ وجهك الاخضر الغطاء، غطاء البيارة. اسمع اسمعي اسمعي اسمعي. انا وياك لعبة من زمان ما لعبناها. عوعو نلعب لعبة من زمان ما لعبناها. يا سوسو. ابى احط ابى احط في يدي شيء، اذا جبته صح انت الفايز. يلا ابى احط شاحن جوا. يلا 1 2 3 وين؟ لا انت كل انت كل مرة تخشين عشان انا بحب لا لا ما برضاش. لا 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 يلا. لا لا يلا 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 فوق. صح والله بطل ما شاء الله عليك. ركز ركز يلا يلا. انت غبي. يلا. يا رب يا رب يا رب يا رب يا ها تحت. لا 1 1 حلو. تعادلنا 1 1. يلا يلا كفاية كده نطلع احباب واصحاب عشان ما نقطعش في بعض. خلاص كفاية. okay يلا ما فيش حد فايز. يلا خلاص يلا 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 يلا. بيت ام بروسلي اللي انا بلعبه. لا حول الله يا رب. الو. لا والله اساسا عو قسم بالله نلعب جد بدون استهبال والله والله. يا اخي العابك كلها خايسة زيك. لا لا خلاص خلاص قسم بالله خلاص. يلا بحط لك فلوس عشان تفوزني. يلا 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 نلعب. بس انا بنلعب في الحارة على 5 ريال بلي. يلا يا ليل ابو الليل خلاص يلا. قسم بالله لقيتها والله العظيم لقيتها. بنلعب لك على شيء ايه مستحيل تشوفه. مستحيل اشوفه. مستحيل تشوفه. ايه هو؟ يلا دقيقة. يلا. مجنون يا عيال، قسما بالله مجنون، مجنون مش طبيعي. فوق ولا تحت؟ طب ادفع اطرطر، انا صايم، اقول له ايه؟ احنا بنلعب على ايه؟ بنلعب على ايه؟ الو، بنلعب على ايه؟ اللي بنلعب عليه ايه؟ مفرش اللي ورا المرقد. مش شايفه. طيب خلينا بنعيد، يلا بنعيد. يا قرب. يا نهار اسود، ده هرب من المستشفى، خرج بدري. بص بقى قمة الاستهبال اللي هو بيعمله، بس انا هستهبل عليه اكتر. تحت تحت تحت. غلط، فوق فوق. لا انت بتغش، انت بتغش، انت بتغش، بتغش، غشاش، انت غشاش، انت نقلته، انت هتجنني. يا نهار اسود، انت مجنون يا ابني. يا خرابي يابا، عليا وعلى سنين. انا شلحت البنطلون منك لانفخاتي والله العظيم. نهار اسود ومنيل. يا رب، ده ابتلاء، ده اسمه ابتلاء، اختبار من عند ربنا سبحانه وتعالى. اللهم لا اعتراض. دور الحرمة ده الدور. أنا سارة. ها؟ أنا سارة. أنت يا كلب الناس أنت، ولا مش عايزين استهبال. أنا ما أقصد يعني سارة حبيبتك، لا والله أنا أقصد سارة. ما أي اسم نجس إلا الاسم ده، أنا قلت لك أي اسم. يعني قصدك باقي الأسامي نجسة. بنات. لا اي اي بنات بص، بنات بنات. بيت ام الغباوه. اسمع، قول انا زليخة. حلو ده، ما حدش هيزعل، ما فيش حد بيسمي الاسم القذر ده دلوقتي زليخة. يلا ايه سحب بسرعة يلا. استنى، عارف لو تفيت طب تعالى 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 تعالى، هتروح مني فين؟ هتفضل غطسان. يلا تعالي تعالى تعالى. لا لا يعني انا غطس غاب السبحة يعني. يعني الواد المطوع لسه خارج من صلاة الفجر. يقول يا ناس خلوني معه واتركوني، ما حد يعوضني بغيابه اللي غاب اغليه، بس شلون لا تسالوني، الحب يجي من ربي ما له اسباب، واذا سالته قال الزين فيني عيوني، واقول انا بلا ابوك هذا عقاب. كل زق، كل زق في وجهك الاخضر. الو. هلا، وش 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 طلباتك؟ اللي وش طلبات؟ وانا سارق بنك، واللي وش طلباتك؟ الو، من معي؟ من هو ذا؟ من معي؟ الو الو، من معي؟ وجهك يلا يلا، كل خرا، كل خرا انت بس، كل خرا. خلاص يلا اسا اسا. هاي هاي. لا يعني عقب ما حلقت وجهك يتغير علي، بس يعني وجهك عقب ما حلقت تغير علي بس، والله هذا يعني هذا المقصد. طيب عو ابعد لما ثلاثة، شوف ابعد لما ثلاثة، لو ما جيت فجأة كذا بتقوم بتنام وتصحى كذا فجأة لون وجهك متغير، مو بصاير اخضر، بيصير اصفر كذا، متغير له فجأة كذا، شلون ما ادري كذا، من الله من الله شلون ما ادري. بسرعة يلا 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 بسرعة، قسم بالله عندي لك شيء والله يحبه قلب قلبك. عو والله عندي لك شيء يحبه قلب قلبك، بسرعة اخلص، قسم بالله عندي لك شيء يعني تموت تموت، تعرف شلون تموت؟ تموت بسرعة بسرعة. يلا عو يلا طلع قست على ما قلبي صفا. يلا خلاص، لا خلاص بيصفى، اعرف قلبك، انا اعرف قلبك، قلبك مستحيل يتغير علي، مستحيل. يلا يلا عو يلا حبيبي يلا. لا والله جد اقول اطلع، لا والله عاد لا, لا. ايه عاد خلاص ما اراضيك ولا لا؟ براضيك يلا خلاص، براضيك يلا يلا، والله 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 براضيك، قسم بالله براضيك، خلاص يلا براضيك والله براضيك، يلا تعال. سوسو بص بقى، بطل التخلف ده وتعالى اتكلم بقى زي الناس. الله الله يكرمك، سيبك بقى من اللي عو والكلام. انت بتتفرج، انت بتفكر بقى من الفيديو. ايام ما كنا بنجيب الشرايط بتاعت بروسلي والناس القذرة. انا الاصرار على انتهاك قوانين في الشات سيؤدي الى تعليق يا moderator. ايش امك انت الحين؟ لا تخليني افتح ولا عليك عاد. اخوك الكبير قاعد، استنى يا كلب، اخوك الكبير قاعد. انا اللي هرد، انا اللي هرد عليه، انا اللي هرد، ما حدش هيرد عليه غيري. رد عليه قسم في ال comment. moderator اسمع يا، اسمع يا، لا moderator ده مجنون، حاسبه عليك، ده مجنون، هو عشان معاه شهادة معاملة اطفال. اسمع، انا هرد. moderator، moderator، كل زج وانجلع من البث علشان ما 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 ما, ما زعلكش. moderator يسبك. كل زج، سيبه، اركض فيه. عطى ban moderator، يا رخمة يا رخمة يا moderator، عطى ban. ما يقدر، ما يقدرش، ما يقدرش. moderator انت عطى ban. ما يقدرش، ما يقدرش، ما يقدرش. moderator يسبك والله قسم. moderator والله قوية في حقك ورب. ولا ولا اسمع يا عرة الناس، انت اسمع، اسمع moderator. تصدق انا اللي غلطان، انا مش هرد عنك تاني. يو يسب moderator. moderator خليك هيبة. انا تخيل لو هذا وجه اخضر، يعني انا اتخيل كذا moderator وهيبة كذا، ويجي واحد وجه اخضر كذا كانه يعني كذا كانه كذا ما ادري وجه كذا كيف جاي، وجه كذا سبك هطف كذا، شعره فلافل، ويقول لي انا زق. يع والله عيب قسم بالله. يع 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 يع. اسمع. يع استغفر الله. اسمع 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 يا، لا اسمع. ها. انا بدافع عنك. كم لكم، كم لكم عن المشاهدات هذه؟ كم لكم عن 1624 شخص؟ كم لكم؟ مبطين صح؟ بنرجع ايام مشاهدات. شفت المشاهدات؟ علي الحرام نرجعها، علي الحرام نرجع امه وحنا مطانيخ. اسمع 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 اسمع، بالنسبة لي انا ليا كم، ليا كم فيهم، ليا كم فيهم؟ اذا تكلمت انا انت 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 اوه شوف شوف ايش كتب moderator، شوف ايش كتب moderator، اوف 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 اوف، شوف ايش كتب moderator. كتب ايه؟ يا سعد لو سمحت، اللي معاك في ال guest مرة غبي، وجهه يذكرني بيوم الاحد. يعني هذا يا سعد انا ما توقعتك انك تطلع واحد غبي معاك guest كذا وجهه اخضر. اقسم بالله كذاب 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 كذاب. شو كذاب. سب سب سبه عمر، اتحداك تسب ال moderator. لا لا سبك انت، سبك انت، سبك انت، سبني سبني يلا سبني سبك انت، بس انا صايم. لا صايم صايم صايم. طب ممكن دقيقة اتفاهم مع ال moderator؟ ممكن دقيقة؟ بسرعة. احنا بسرعة. خلاص هو خلاص سكت اهو بقى كويس بقى يسمع الكلام. كلم لا اخنق وجهك قسم بالله ذا الشال اللي معي. اسكت لا تتكلم، اسكت. اسمع يالا، اسمع يالا، انزل من ام ال guest وما طالع تاني. طالما انت بتعامل الضيف بتاعك بقلة ذوق ما تستاهلش شرف ان انا ابقى معاك guest. لما ترفع اصبعك لا يروح على فوق كذا مرة واحدة، لا خليه ثابت، لا يروح يرجع تحت فوق. اخوك الكبير قاعد معاك، ما تتكلمش، ما تصغرنيش في وسط الناس. عو عو خلاص خد جزاؤه، خلاص غلط وخد جزاؤه، خلاص خلاص. ولا moderator يالا امشي، يلا امشي امشي، انا عشان هسيبه. لو سبته عليك هو غبي، ده مجنون اقسم بالله، هربان من المستشفى اصلا. انا قاعدينه ساكت كده، مديله الحقنة والساعتين دول الله يكرمك. فانا بقول لك يلا قول، احكي. بتقوم الشال الخراوي اللي انت لابسه ده من مين ده؟ بس بس سبه صغيرة بس، امانه بس سبه صغيرة. سبه بسيطة؟ بس صغيرة. مش هخلي نفسك في حاجة. يلا يلا. moderator moderator moderator، السفله بتتف عليك، السفله بتتف. تعرف لو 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 بنت ناس ماشي، لكن سفله تتف عليك اقسم بالله. لو انا منك هطرطر على البث ده، احرقه، انا اوقع سقف البث على دماغه ودماغ الناس قسم بالله. ايه انت هفق ولا ايه موضوعك؟ بخاطري بخاطري بس اسب بس واحدة قسم بالله بخاطري. إيه سب يلا، سب سب، تكفى تكفى، يلا يلا انا سمحت لك يلا. هل شوف شوف الرخامه، وخر عن ال cam، خايف منه يا رخامه، خايف من ال moderator. يا خايف منه، خايف منه. يلا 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 فين؟ عشان انت تعرف انك جبان، ما تعرفش تشتمه لما اكون انا موجود، عشان بتتحمى فيا، تتحمى فيا. لانك هيبة، انت جبل، جبل، انت جبل، انت جبل الجبل ما يطيح، ما يهزك ريح يا امير يا بطل يا king. اسمع سوسو، اسمع اقول لك. تكفى بس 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 غير قسم بالله في خاطري تكفى. لا لا ده عليا، خليها عليا انا، خليها عليا. تكفى جعلك في الجنة الله. خليها عليا، خليها عليا. اسمع تكفى الاخير عرضتهم عليه كريمي، تكفى بس بقسم بالله بخاطري والله العظيم، تكفى تكفى طالبيك المطلوب هذا. لا دي اسمع اسمع، تكفى الحفلة دي مش هتخلص على ال moderator. طيب تكفى بس واحدة وسبه واحدة تكفى. عارف ال moderator ده يعني زمانه بيعمل ايه دلوقتي؟ زمانه بيفطر علينا انا وانت. ذمتك. بس بينه وبين نفسه ليه؟ لانه ما يقدرش يطلع كده، ما يقدرش. ها انت اتخبلت. خلاص عاد تتكلم في ايه؟ خلاص كل زقاد. كل خرا انت، كل زفت على كل تبن. يا اخي ما تعرفش تكمل ام جسم. جات لك الفوقه. انت عمر صح؟ انت الامير عمر صح؟ انت الامير عمر؟ yes of course. ايش ايش عد عد ايش؟ yes انا عرفت انك جاي. نعم بالطبع. يلا يلا تاني تاني اترجم. لا لا غلط. ترجمة MBC 2. طيب يلا يلا استنى لك ايها الوغد اسمع وعد. خلاص بنصير قسم بالله محترمين خلاص والله، لا تفكر من السب، ما عاد ابي اسب والله خلاص. يلا ولا moderator ولا غيره، هو غلبان. يلا مشي مشي بس ما فيش تافل. لا خلاص انا اعطيتك كلمة، كلمتي ما تهنيها بالله. لا تهدد انت، جالس تهدد. يلا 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 يلا. هنفضل نعمل كده بنقص بعضنا الاثنين جنب بعض. اخلص نهار اسود ومنيل. شوف صباع من الاطول. يلا خلاص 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 والله خلاص قسم بالله خلاص خلاص. الحين الحين جد جد يعني خلاص الحين الحين نتكلم جد يعني. يلا اسلم. هلا حبيبي. كرسي اعتراف، كرسي اعتراف بس، كرسي اعتراف، كرسي اعتراف، كرسي. قول لي عشان ابقى مرضي. عشان قول لي عشان تبقى ايش؟ مرضي. انت مرضي؟ اترجم لك ولا انت ايه؟ لا لا عطلت عطلت. لا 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 يلا خلاص قسم بالله خلاص والله العظيم خلاص يلا. طيب متى اخر مرة حسيت نفسك غبي؟ لما بتكلم معاك. إيه لاني انا هيبة. لا انت كلب وغبي، في حد بيكلم كلب بيبقى غبي. جزاك الله خير. ببقى غصب عن كده، غصب عنك، عن الله انفك. اللهم عن ايش؟ عن ايش؟ عن انفك. مش اسمها الانف يا جدعان ولا يغيروا اسمها في الخليل ولا لا ايه؟ لا صح صح صح، انفك انفك انفك. امال ايه؟ هتخوتني هتروشني معاك. بس معليش انا عمر، انا والله لاحظت شيء في وجهك قسم بالله. حت ايه؟ لاحظت شيء يعني فيك. ايش سويت؟ ايش قلت؟ بدينا بالغلط ترى، تو احنا قايلين كذا، تو احنا قايلين كذا. ها اسمع سعد. اسلم سعد اسالك سؤال. لا. طب تبي شيء؟ لا لا خلاص خلاص يلا والله والله اسال، يلا اسال. اظبط. سؤالي بيقول يلا اضحك على ايه؟ انا لسه كان فتحت بقي يا اخي انا اضحك يا اخي، اضحك يا اخي شفتكم طيب. ضحكت خلاص. سؤال طيب سؤالي بيقول ايه طموحك وانت صغير؟ يعني ايه كان طموحك وانت صغير؟ يعني غير انك تبقى معزة يعني. يلا السؤال بيقول. لحظة لحظة لحظة. ايش سويت حركة تو؟ تفلت على خلقتك اللي سويت الحركة تو. جزاك الله خير، يجي منك. ايوه الرد على التفال بتفال، وانت ان شاء الله هتدفل وانا الله يحفظك. انت عارف ايه اللي مزعلني في الموضوع كله؟ ان الشاشة ترى احنا قليل اغلى منك انت. ترى احنا قليل ما نستهبل، نتكلم جد ما نستهبل، نتكلم جد. يلا okay يلا خلاص خلاص يلا بسم الله بدينا خلاص بقى، مش طول النهار هنقعد نقيس صوابعنا. لا لا سحب. الله يحرق ام دي شوره سودة. ها وشو؟ عشان انا بقى، ها شوف، اخلص عليا. ها ها، اقسم بالله تلاقي بلغم طاير في وشك لو عملت حاجة. ايوه كده. يلا خلاص. خلاص خلاص. يلا. okay تمام تمام، يلا وش سؤالك؟ يلا. سؤالك تو، عد عد سؤالك. سؤال. الحمد لله. انت تقول وش موهبتك؟ قلت مفحط. الحين سعود. اه، موهبتك في التفحيط. ايه. موهبتك في ايه؟ موهبتك في التفحيط انت. ايه، وعندي موهبة ثانية كنت اتمناها قبل التفحيط. ايه، اتصال حمام؟ لا. امال ايه؟ حرامي. والله انت موهوب في والله تبقى موهوب يا سوسو، موهوب موهبه. لا، الحرامي ده مش مهنه، دي موهبة يا جماعه. مش الحرام اللي يسرق، لا، الحرام اللي يتمسك. طيب كل زق كل زق واسال السؤال الثاني، اخلص. ماليش نفسك لك دلوقتي. يلا، دورك دورك. لا اله الا الله. يلا ها، يلا يلا يلا، سؤال ثاني، سؤال ثاني، اسال سؤال ثاني، يلا يلا، سؤال في ثاني. حاجة في الشاشة كده، استنى إيه، يا في- عم في. الحاج الله. في، تدري ليش؟ عشان وجهك اخضر، تعال. استنى يلا، بس وجهك اخضر. يلا okay. استنى. بس يلعن ابليس القميص اللي انت لابسه، والله فخم يا كلب، والله فخم عمر، والله فخم ما شاء الله، والله ما لهم ساره يوم تحبك، ما شاء الله. ما شاء الله تبارك الله، ما أنا كنت قلت شيء، ما سبيت. ولا تجيب الاسم اصلا. خلاص. ولا تجيب الاسم ولا تجيب okay. طار الاسم. okay خلاص. يلا. okay معلش معلش معلش. يلا سؤالك، دورك. يلا، سؤالي هو ايه؟ متى اخر مرة ايه، ايوه، انا ايدي على الاسقاط، ايدي على الاسقاط، انا عشان اعرف اتكلم. يجي لا تقصروا مع التوفان، لا تقصروا مع ساره في ال top fan الاول، ساره وال top fan. وش تبي؟ وش تبي؟ وش تبي؟ وش دخلك؟ داعمتني البنت. هي ما هي دعمك عشان مين؟ عشانك؟ عشانك انت يا كلب. ها؟ عشانك انت، الله عليك يا بطل. امال عشان مين؟ عشانك انت، انت يا جرو. يلا إيه، اخلص اخلص اخلص، يلا اخلص. هتفضل لسه بتعلم الحركة جديد. يلا يلا اخلص. دعمتك انت يا كلب، يجي يا حبيبي يجي. ايه؟ ها؟ يجي يا بطل، يجي يا حبيبي، ماسك لا ام حول. البنت، ماسك البنت مع يدها اللي تعورها يا بطل، اهنيك يا بطل، انت بطل، شوف شوف. اسمع اسمع، لا اسمع، يلا ولا. هلا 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 هلا، سم سم. سم سم. ايه يعني سم، مامر سم ابوي. اه خلاص. يا اخي نقطة. حظك ما شاء الله، عندك بنات يدعمونك، انا ما عندي بنات يدعموني. لانك جرو. لان ايش؟ جرو. انا لاني مو بخروف والله. استم استم، ايوه. وش اللي كنت تتمناه وانت صغير؟ النتف في وشك live بجد. بس. مش في شاشه. آه استهبال صح؟ اه استهبال. ايه اللي مش تتمناه وانت صغير؟ ايه، وش كنت تتمنى وانت صغير يوم كبرت يعني، وش آه، كنت تتمنى؟ أو okay هقول لك هقول لك. يلا. وانا صغير ايه. كنت كان نفسي ابقى ظابط عشان اقبض عليك وانت حرام. يا ابوي انت ما اعطيك حق احد يغسل سيارات، تبي تصير اقسم ضابط. بالله ما شغلك مساعد عندي، قسما بالله ما شغلك مساعد بعبايتك الخايسة دي اللي ما عندكش غيرها، وقرف ميتين ابونا في كل البسوس بيها. إيه، ام إيه، إيه، إيه. الكحل الكلب دي. هذا القميص تتكلم، تدري من وين ذا؟ brand brand، اه منين ده؟ اتش اند ام، اتش اند ام جلابيه. تدري من وين صح؟ هذا؟ تدري من وين هذا؟ على الحرام من هنا، من جنب الحرم النبوي، الراجل اللي هو الباكستاني الاقرع ده اللي بيحط البتاع فوق بعض. استغفر. كان بكام يا صديق؟ استغفر استغفر. 12 ريال. استغفر استغفر. استغفر ايه؟ لابس سنية يعني، استغفر. لابس بدله من تراك صايم، حرام عليك، حسبي الله عليك، حسبي لا الله عليك، اله حسبي الا الله عليك. الله. تراك صايم، استع على وجهك، استع على وجهك، تراك صايم، عيب عليك، استع على وجهك. اخلص يا سوسو. شكرا على الاشتراك حبيب قلبي، شكرا. اسمع. يلا. اسمع، هصلحك هصلحك. يلا okay. الهدوء اللي يديك يعطيك وجه يا كلب. كلب ده كلب، ده كلب. في حد بيمدح كلب يا ناس؟ الا يكون مجنون. شوف شوف، انت تغلط علي انا اغلط عليك، والله العظيم انا قسم بالله انك انت حبيبي يا متخلف. انا بمدحك بمدحك يا كلب البرك انت، يا كلب يا كلب يا خلاص خلاص، بطل نجاسة، كل مرة تخدعني يا نجس. خلاص تمام خلاص okay يلا يلا. سؤالي هو سحيب سحيب سحيب، لا سحيب عشان اصفالك سحيب. لا لا لا، صدق بالله انت انجس. اسمع اسمع، عايز اقول كلمة محشوره جواك. انت انجس من عين الكبانيه نفسه. عارف عين الكبانيه، عين الكنيف، انت انجس منه. لا يفرقون بيننا، لا يفرقون بيننا. دلوقتي يفرقون بيننا، لا يفرقون بيننا. شكرا على الاشتراك. يلا يلا والله والله قسم، يلا خلاص والله والله عاد خلاص يلا يلا يا سوسو كل مرة كده. يلا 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 سحيب سحيب. لا ما تستهبلش، احنا في الصيام، ما جيتش يمتك، ما تستهبلش. يلا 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 خل بلبس حقي ذا الجيشي. يلا ان شاء الله شال خرابي الخرابي والله وجهك الاخضر. شكرا على الاشتراك حبيب قلبي. يا رب يطلع في وجهه، في وجه شعر لا يفشلني قدام الناس. هذا وجه، هذا شعر يا كلب. الشعر اللي انا حلقته في حياتي عمره ما طلع لاهلك في وشك، اللي حلقته اللي وقع مني كده. سوسو الله يا سوسو يا بنت، لا تجيب طاري اهلي. لا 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 حبيبي حبيبي حبيبي، قالك حبيبي، قالك انا بحبه. راح في اللهبل. ايوه تحزمي تحزمي تحزمي، يلا هزي هزي هزي. جايبانا ورا وجايبانا الكلام اللي يسوى واللي ما يسواش. ارض اسود ومنيل بنيله في جبلة القرود. قرد هربان، قرد هربان، قرد يا خراب على الكلام. قرد هربان من الصفق، من الزفت، من الصندوق. شمبانزي. لا تسمع تسمع. اقعد اقعد يا اهبل، اقعد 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 بحركاتك الخايسة. اقعد والله العظيم قرد هربان من الجبلايه، من الطايف. والله كان في الطايف من كام يوم والله. هو ده القرد اللي ايده حمراء، عارفين؟ تجيب شلل قسما بالله. يا نهار اسود ومنيل. انت عارف لو لو والله العظيم. الو النوع انضرب. الو ابى العب وياك لعبه اقسم بالله. لا والله مراهق مراهق العاب يا ناس. عمر قسم بالله ورب البيت، شوف اقسم بالله ابى العب وياك لعبه ورب البيت، ورب البيت ما حد لعبه في اليونان ابد، اقسم بالله والله العظيم، والله والله. بس عطني شرط، عطني شرط، عطني وعد، معلش عطني وعد. يلا ان شاء الله. اول شيء غمض عيونك. مش فاهم غمض ايه اللي غمض عيونك؟ مش فاهم، مش فاهمك. يعني كذا سوي كذا، غمض عيونك. لا والله لو هي واقفة على اللعبة دي مش هلعبها، مش لا لو لا واقفة عليها مش هلعبها. اقسم بالله ما اتف ولا يعني والله العظيم جد. لا من غير تغميض. يلا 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 والله العظيم قسم بالله العظيم والله. طيب اسمع، هذا وجه مين؟ وجه مين؟ وجه مين هذا؟ لا ده سؤال صعب، محتاج الاستعانة بصديق بصراحة. يلا يلا استلم صديق، يلا يلا يلا. يلا. comment، ده وجه مين؟ استنى اديني يلا. دقيقة. okay، ده وجه مين؟ comment. comment، يلا ساعدوني ساعدوني. يلا هذا وجه مين؟ ده وجه مين؟ حنوتي. وجه ابو خلو. تخسي تخسي واعجب يا زنجي. اسمع انا كذا الحين. إيه. شوف انت سبيت الرجال في بثي انا، صح؟ لا لا انا بهزر معاه، مالكش دعوه انت، اخرج منها اخرج منها. انت انا سبيت بهزر الرجال. معاه، انا ب... انا ب... انا ب... الرجال. انا باخذ الرجال. تعال تعال، هو سبك سبه. انا هنا، انا هنا يسموني ام زكي. عرفت ام زكي ولا ما عرفت ام زكي؟ انا هنا يسموني ام زكي، انا هنا ام زكي اسمي. ابو خلو، ابو خلو، الو الو، في صوت؟ الو في صوت يا عيال؟ ما في صوت. ابو خلو، حط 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 نقطة في ال comment. حط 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 نقطة في ال comment، حط نقطة، حط نقطة بسرعة، حط نقطة. تسب ابو خلو، ها؟ تسب ابو خلو انت. يا عيال ابو خلو، بس ابو خلو عشان نركز. ابو خلو حط نقطة. وينه؟ ها؟ تشوف شيء ما اشوفه انا. وين ابو خلو؟ حط حط شيء، حط حط. ايه ايه هذا هو. انا والله اللي دايخ. تعال الرجال سبك صح؟ الرجال سبني في بثك. يلا خلاص، الله شكرا على المشاركة حبيب قلبي، الله يسعدك. ونعوعو ونعوعو عو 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 عو. فزعت معك يا حمار. شوف الحمار فزعت معك يا حمار. انا فازة معك الحين يا هطفه، انا فازة معك الحين. سعد وجهك ضعفان. اي والله ضعفان قسم بالله، ماني باكل والله في رمضان. كم لي 50 دقيقة بث يا ساتر. طيب اسمعوا، صلوا على النبي. عليكم السلام ورحمة الله يا وفاء. صلوا على النبي. لما تبوس ايدي يا زق انا فازع معك. تعال بسرعة، خلي بقول لك شيء وبطلع بسرعة. ابى اقول لك شيء وبطلع بسرعة بسرعة. تعال سريع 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 سريع. والله بقول لك شيء من صالح قسم بالله، بقول لك شيء. تعال والله بقول لك شيء بسرعة. اخلص يا اخوي، اخلص علي انت ووجهك الاخضر بسرعة اخلص. اللي ما سوى fan علامة الرجال اللي هنا هذا يسوي fan. اتشرف فيكم جميع. اللي ما اضاف ال top fan يضيف ال top fan. سنابي SAAD_7333. كل يوم بثنا بعد صلاة الفجر. كل يوم بثنا بعد صلاة الفجر، نصلي الفجر ونبث. هذا بثنا كل يوم يوميا بإذن الله. حلو تمام. الوقت هذا لكم إن شاء الله بإذن الله. تمام الوقت هذا لكم بعد الفجر. ها والله بطلع بخله خلاص صايم. ايه خلاص وعدنا بكره بعد صلاة الفجر بإذن الله. التفاحة تقصرون معهم. سنابي اس بالله اكتبوا سنابي، بالله اكتبوا سنابي يا الربع، اكتبوا سنابي. والله والله بطلق قسم بالله بيني وبينكم عطشت والله، والله العظيم عطشت، والله العظيم مرة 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 عطشت، عطشت بشكل مرة مرة. هذا سنابي. اتشرف فيكم جميع حبايب قلبي اللي نزلوه SAAD_7333، والانستغرامي كذلك SAAD_7333. الانستغرامي SAAD_7333. تبي الانستغرام؟ لا والله يا نور دخت اللي تطرحون عليه قولوا سعد يحبك. استودعكم الله الذي لا تضيع وداعه. فما الله حبايب قلبي، انتبهوا لانفسكم، اتشرف فيكم في جميع البرامج. السلام عليكم. كل الحسابات نفس اليوناو. فما الله حبايب قلبي.